تو وار کو نہ روگے موتور۔ ملک آرائشی کا شمارا پیش دارے۔ کاملا بروز۔ ادا آرائشگاہ ایں۔ ادا روڈ پیداک۔ اے ماتیگیں سندھ ءِ باگانی توکا اور چیزے کہ مئے چم آتک، کمند باز، امب باز اور پاروک اشتتی جگہ۔ اچھا، اے پہ کمبن باغ ہے۔ دشانک، ہاں، ابو ظہبی۔ علاقہ ایشی۔ اے ٹیم میں کرا مودا کارا بیتا۔ بچے کنے من پلم گپت، گد دوچگا یا۔ اے منی کار والا ہی بیتا۔ یک سال پیش ہمودا منی موز باغاں کاری کتا۔ مرچی ما ہمیشہ دکان دیما چاہ وارت۔ منا پجا یارت، ما جوڑی کو۔ کرپاس گوں مشین سر کشتن دست سرا۔ نہ، انی ای جدائی کتگاں پاک انی ہے نا، اورا۔ راست ہے؟ آ چی جدا کتگاں ای پول مول۔ گوں مشین سر جدا کنتے، دست سر جدا کنتے۔ دستاں انچو، چو ترکا نا، ہاں۔ چننتش۔ ہر روچ ہے نا، یک چکرے بس۔ سئے روچے، چار روچے تو کا۔ سئے چار روچے چننتے۔ ماہ سمجھے چار پنچ برے چننتی۔ ہاں۔ سئے ماہ فصل۔ سئے ماہ فصل، ہر ماہ سئے چار چکرے چننتی۔ آ امب، اے پارو، اے مرچ، آ پدا کامل امب شما گندگا اتش۔ انجا روگا، اے امبانی پشتا دگہ موز باغے۔ موز باغا چارے۔ حیدات، اے پرو مئے ملک ایں، بارے در لیول مثلا سبزتر۔ چمی چشیں، بامیں، کلن ہمیں پوشش کی آئی ہے نا۔ کہ آپ اس دومی دا کار والا، مئے ملک ٹپر۔ نہیں، اے چو اسپیت جتگاں، رنگ سور جتگاں، چی واسطہ؟ ایشاں بیماری مگری۔ تگا اے منطقہ کلن کشاورزی، ہرچ میوے کہ گرم سیری بی بی ادا ہا۔ اے ہم چہ موزانی باغ۔ اے واجہ، اے دگہ کار والا اے منی۔ آئی حال داتا، پارٹی دگہ کے پیدا کے۔ ہاں گنگو، چون تو؟ اڈے؟ اسے گنگو موتورے پچ گپتا اتکا۔ روگا میں کار والا شن لوگا ہمودا دے لاتے بچک کستے ہما ڈک دیں و ہما شن زندگی کمو چارے۔ اے چونکا ہے۔ دست جان روچ سنجی سمبہینی جیگلا سا دست جان کوش تئی زلفانی سارتیں پوبا سا دست جان من آلا ہوشاں بلے پہ شیشگے کاپر نباں۔ من آلا ہوشاں بلے پہ شیشگے کاپر نباں۔ گوات ہم پہ مقصدے کیف گلا سا دست جان۔ نبو لوگ ہمشی۔ نبو ایشی ہاں؟ ہاں، نبو۔ نبو، نبو۔ ہمشی، مات ہمشی۔ مارا پروا نہیں۔ ما اور ہے وت واللہ۔ یہ ہندوستان نہیں، پاکستانی غریب برات ہے دا۔ اچھا، سرجا مرجا۔ آتی پارٹی۔ ہاں، جات۔ ما گوشگا اتاں کہ ما مطلب ویڈیو کنگا اتاں، زنگ یات کناں۔ ما سربازی کہ بیتگاں، اودا وتی ہم خدمتی ہم سک شر بیتاں، درو منی پارٹی بیتگاں، انگو گپ کچاری۔ سربازی کہ ہلاس بیتا، ہلاس بیت، ما شتگاں انچو شہر توکا ادا اودا ترگا، منا انچو اچانک یک ہم خدمتی یا سربازی ٹیم دیتا، من برتی وتی لوگا ادا اودا خدمت کتا، ساک بگر بدار۔ انی مات کہ ادا سندھا اچانکا کاظما یکے دیت وتی کار والا ء کہ مئے ملک تو ایران ء کاظم ء کار والا بیتا، مارا آرتی وتی لوگا، مسلمان نہ آں، بلے مارا آرتی وتی لوگا خدمت ادا اودا تحویل دیگے ساک بگر بدار۔ یعنی تو یک شری کنے، اے شری سمجھے وت کہ ما ایشی نی بیاں پچ بکناں، شما استا مزن بکناں، وت سمجھے دنیا کسانے۔ تا تونے شری بکنے۔ انچو نہیں؟ انچوشے؟ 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 انچوشے۔ شری بکنے، شری گوما سک وشیں، وشیں ہبر کنگ سک وشیں۔ او، نصیحت کنگا شمارا نا۔ ایشانی مندرے، ایشانی مندرے، اودا عبادت کنا۔ انی ما کاظم نقشہ کنگا نا، اے اودا عبادت کنا۔ اے گوک شنی تو سک مقدس ہاں۔ ما ہر جا رویں گونڈو منی دمبا ہوریں گو۔ تئی نام کئے؟ نالو؟ دیوی؟ تئی نالو کئے رے؟ کئے؟ پرمو۔ شی نام پرمو ہے۔ منی نام ریمرو ہے۔ اے کاظم ہے گوتی سنگتاں۔ اتکا ادا۔ نام کئے؟ جگو۔ جگو۔ جگو اور رگو ہے۔ سگو ہے۔ تئی نام کئے واجہ؟ نام کئے؟ نام کئے؟ نام، نام۔ میں؟ ہاں۔ چلا، چلا۔ کئے؟ چلا۔ سلا، اے سلا ہے۔ چلا، نبو پت بو۔ ہاں، نبو پتے۔ ہاں، نبو پت۔ روگا ہمشی ہمدا ترگا اتکی۔ خیلی خوبه. ما اومدیم سفر اینجا. خوش به حال ما. اومدیم ترکیه. آ، برے، برے، مندر چارے۔ چی ویڈیو گپتے بارے؟ ما ولاگ اڈ کتا ما۔ ہاں۔ ہاں، مشکل نہیں۔ مشکل نہیں۔ ہاں، بس، ہاں، بس۔ ادا مندر ہے۔ اے ہم چہ بلانی ملک، بل مسلمان نہ آں، ما شما شموشت بگوشاں و ہندو آں۔ ما انشا شن مندر چارے، شن لوگ چارے، ہاں۔